Şükrü. Şemdinli Production. Vay can saçofi. Yanar han edelim. Hey. Ya. Şabaş Hacı Hoca, Şükrü Kılıç Barbota Brasova, Serhat Ra, Serguandiya, Erhan Gürelli, Serhat Ra Biruz Bargavi Kuzava Reza Govandi, Dost Sadullah Kırıdiyari Gelle Galak Sıfas. Hay! Arif Feyzi Edino, Vay Can! Hey, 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 hey. Vay hayran aman cahila. Vay, vay, vay. Şaboşa diyor ya babay zavay. Babay tayyor kılıç. Serxoz را سرچوفیان گوندی. حتی داویا دیرانی. سرخوز را خیر هاتن همه میوانان. پیروز باجا بیگوزاوا. 100 دلار گرین دیاری گله گله سپاس. وای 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 اره های بسه جانه بسه دو دل خونه دگزه های بسه جانه بسه دو دل خونه دگزه گر تو نبزه برامن نشمه کشم نفسه وکی تایرگه ببر از کت یا قفزه سر خاطرم بشن آیاده بچه در مدرسه سر خاطرم بشن آیاده بچه در مدرسه دل هلی یا بمینم حتی صاحب بیدفه باراز یا باب من بی ازن بم بب مدختور باراز یا باب من بی ازن بم بب مدختور باب من گت کره من ببی تپ فرزور باب من گت کره من ببی تپ فرزور بله شانس باب من شمیر بیه چگارم خور بله شانس باب من شمیر بیه چگارم خور اره های بسه جان بسه به دل خانواده گسه های بسه جان بسه به دل خانواده گسه یا وای جان ساشوفی یالا شما شاد یاریا شما شاد یاریا مربوطه براساوا شکری دلال سرخات را خیراتون همه میوانان کلا جمع حاضر سرخات را سرجوفیان گوانده حتی دنیا دیرانه خیراتون یک به یک میوانان 100 دلار گرین دیاری وای گلک گلک سپاس شما شاد یاریا مام بهرام دمیر سرخات را خیراتون همه میوانان سرخات را پیروز باجا بیگوزاوا و رضا گواندی 2 میلیارد گرین دیاری گلک گلک سپاس با شما شاد یاریا مام بهرام دمیر بشین. Ay hela, vay, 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 vay. Gerana, gerana, gerana. Vay canım. Ya cahil. شما شجاریا همه جهوال ایلهان دمیر سرخاطرا نام آزاد میوان کردستان و عراقی سرخاطرا فیضی دلال اندام شمدل فریدکسون سرخاطرا تیپا موزیکه سرخاطرا خیرهاتن همه میوانا 100 دلار گردیاری گله گلک سپاس شبا شجاری آیدن قلچ زاوی حاف جاده سرخاطرا خیرهاتن همه میوانا. شاباشا دیاریا ارجان الماس. شاباشا دیاریا ارجان الماس سرخاطرا خیراتون همه میوانا سرخاطرا پیروزار و بیگوزاوا سرخاطرا رضا گواندی 1 میلیارد گره دیاری گله گله سپاس بشید. خوشک ساوا حوالا بریور حوالا امین خوشک ساوا سرخاط را پیروز باریا بیگو ساوا سرخاط را رضا گواندی سرخاط را خیرهاتن همه میوانا 1 میلیارد گره جانی و این گله گره سپاس خوشک ساوا. شب شجاع روشاد شوید سرخاط را همه جاهل بیگو سرخاط را رضا گواندی 1 میلیارد گره دیاری گله گله سپاس بشید. شاباش دیاریا علی دلال سرخاط را عمر اصاف بر ریخو سرخاط را پیروز باریا بیگو ساوا رضا گوانده 1 میلیارد گره دیاری گله گله سپاس. شاباش دیاریا ایلهان دمیر میوان کردستان عراق سرخاط را چاوید بیداری دلال ساوا سرخاط را شخصیت را ساوا سرخاط را چاوید نارینا ساوا سرخاط را خیرهاتن همه میوانا 100 دلار که دیاری گله گله سپاس. کردستان و عراقی مام آزاد و متین دلال سرخاط را سرمن گواندی خیرهاتون همه میوانا 100 دلار گره دیاری گله گله سپاس. شاباش دیاریا شاباش دیاریا مام علی رضا قلچ سرخاط را خیرهاتن همه میوانا سرخاط را سلامنی گواندی سرخاط را پیروز باریا بیگو ساوا 200 دلار گره دیاری گله گله سپاس. سر گوندی امام عبدالعزیز داد خود بین بچوبی داد خود بین داد خود نکن. شاباش دیاریا یونس شنگل سرخاط را خیرهاتن همه میوانا سرخاط را پیروز باریا بیگو ساوا 100 دلار گره دیاری گله گله سپاس. شاباش دیاریا مارگاتا برازاوا نچیروان شنگل سرخاط را پیروز باریا بیگو ساوا سرخاط را رضا گواندی 100 دلار گره دیاری گله گله سپاس. محسود یاره بو صدا دلال وای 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 وای. Azad Qiliç birakê zava. Serxatra xêr hatine heme mêvana pîroz baja bî zava rêza govendê. Serxatra xêr hatine heme mêvana. $100 kirin yarî gelek gelek spas bo birakê zava. Bijî. Küçük dedi gündeki من تتویجی gelek zor. من küçük dedi gündeki من تتویجی gelek zor. بتهرب رای من خود دست من تا بو بتهرب رای من خود دست من تا بو دعوا سر دارو از من واسه حیاتم دعوا سر دارو از من از حیاتم اره های بس جان بس بدل خونه دگسه درد لب صدرامن هشم جشن نفسه وکی قیده بپر از کت یا قفسه وکی قیده بپر از کت یا قفس اره های نمرلم های نا اتای نمرلم های نا های نمرلم های نا اتای نمرلم های نا ورا های نمرلم های نا اتای نمرلم های نا ورا های نمرلم های نا اتای نمرلم های نا. بله شما شدیاریا سادات قلج سرخاطرا مام حجی قلج سرخاطرا مام عبدالعزیز دمیر سرخاطرا خیراتن همه میوانا میوان ایرانی عراقی شمزینا و ناگردی و جواری میوان دیاربکر میوانه که هر جیه که هاتی گو خدمت کشایی یلا گلب خیبین $100 گریاری یلا گلب سپاس. وایسا سرگان امام عبدالعزیز دمیر بشی وری های نمرلم های نا اتای نمرلم های نا های نمرلم های نا اتای نمرلم های نای ورا خل پر گری کامل ملی هر پر گری کامل ملی هر پر گری کامل ملی هر پر گری کامل ملی عینه که دان دو خم ملی عینه که دان دو خم ملی دبلات یار کامل بای دبلات دوستامن بای هر سر کیف و اولی هر سر روز و اولی بشم آمو کن سر دستا بشم آمو کن سر دستا باور گر یومل ملی یار اینو دو خم ملی باور گر یومل ملی یار اینو دو خم ملی برو غیر ملیلی آی نا اتین ملیلی نای نای. بله شما شدی آیا فردی دلال فردی قلج سرخاطرا سرچوبیا گوانی حتی بنیا دیلانی سرخاطرا میوانی خوه آمدی هاتی حوالی آمود مخصوص سلامتینا جاویدی گزالا رضا گوانی $100 گرین یاری یلا گلک سپاس. شما شدیاریا اثر دلال سرخاطرا باب خمام حجی قلج سرخاطرا سرچوبیا گواندی سرخاطرا رضا گواندی خیرهاتنا یک به یک میوانا $100 گرین یاری یلا گلک سپاس. وی مالامه نشی نشی. گرانه مالامه گرانه ها وی وی ساوی اندام شمیلی پریدوکس سام جام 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 جام. بنیا گواده حتی بنیا دیلانه. سرخوش را پیروز باجا بی گوزاوا 200 دلار کریاری گله گلک سپاس. وای وای ای هاره منو وای جان. Şemdinli Production. جیهان دلال. سرخات را ایفان دلال سرخات را آدم دلال استرانه 100 دلار کردیاری گله گله سپاس الهان دلال. ور.